برابر بند ڪجهه وڌيڪ ٿيندو. سازش جيڪا آهي اها ناڪام آهي. پهريان ڪجهه سماجي حقيقت نگاري جا بند آهن، پوء وري رومانوي آهن. ماڻهپو ماڻهپو مري ويو آ، جسم سڀ اگهاڙا آهن. ماڻهپو مري ويو آ، جسم سڀ اگهاڙا آهن. سچ جون اکيون پوريل زندگين تي ڌاڙا آهن. ماڻهپو مري ويو آ، جسم سڀ اگهاڙا آهن. سچ جون اکيون پوريل زندگين تي ڌاڙا آهن. غرق ٿي رنگينين ۾ سوچ غرق ٿي رنگينين ۾ سوچ ٿو ڪرين ڪهڙي. غرق ٿي رنگينين ۾ سوچ ٿو ڪرين ڪهڙي. شعر ڪهڙا ٺاهين ٿو، لفظ سارا ٻاڙا آهن. سنڌ جي سپوتن سان تون ڀلا ڪڏهن گڏبين. سنڌ جي سپوتن سان تون ڀلا ڪڏهن گڏبين. غاصبن غدارن سان تنهنجا جنڊا پاڙا آهن. سنڌ جي سپوتن سان تون ڀلا ڪڏهن گڏبين. غاصبن غدارن سان تنهنجا جنڊا پاڙا آهن. روز ٿا کپن خنجر سڀن کي سڃاڻان ٿو. روز ٿا کپن خنجر، سڀن کي سڃاڻان ٿو، دشمنن جا هم قدم، ڀائر ڄڻ ته جاڙا آهن. ديس مقطعو آهي هن جو، هي بند آهي سوري. ديس جو دراوڙ ٿي، سائين آڪاش انصاري صاحب، ديس جو دراوڙ ٿي، پيو ڏسين پري کان تون. ديس جو دراوڙ ٿي، پيو ڏسين پري کان تون، او امان ٻڌاء مون کي، ڪنهن ڪپيا هي نعرا آهن. هاڻ انهيء جا رومانوي بند آهن. پيار جو پيار جو چمند ويڙهي، ڏنگ ٿا پٽيون ڏوڏا. پيار جو چمند ويڙهي، ڏنگ ٿا پٽيون ڏوڏا، دل کجي اڪيلي آ، ڪيترا نه چاڙها آهن. پيار جو چمند ويڙهي، ڏنگ ٿا پٽيون ڏوڏا، دل کجي اڪيلي آ، ڪيترا نه چاڙها آهن ۽ سنڌڙي انبن جهڙا پيار توکي ارپيا ٿم. سنڌڙي انبن جهڙا پيار توکي ارپيا ٿم، تون صفا مٺو ميوو، ڳل تنهنجا ڳاڙها آهن. تون صفا مٺو ميوو، ڳل تنهنجا ڳاڙها آهن ۽ بند آهي ته فاعلن مفاعلن. ٿا رڳو ڪريو ويٺا. فاعلن مفاعلن ٿا رڳو ڪريو ويٺا. شاعر يا شاعرو يا راند جا اکاڙا آهن. فاعلن مفاعلن. امداد فاعلن مفاعلن جو مفاعلن نه چئو. ٺيڪ آ. فاعلن مفاعلن فاعلن مفاعلن صحيح صحيح ٿو سائين جا فاعلن مفاعلن ٿا رڳو ڪريو ويٺا. شاعر يا شاعرو يا راند جا اکاڙا آهن. ۽ بند آهي ته ڇا ته تن ۾ قدرت آ، جن هٿن گهڙيو آ توکي. ڇا ته تن ۾ قدرت آ، جن هٿن گهڙيو آ توکي. تون حسين ڪو شهپارو، خاص تنهنجا گهاڙا آهن. تون حسين ڪو شهپارو، خاص تنهنجا گهاڙا آهن. ۽ مقطعو آهي ته. سائين علي آڪاش لڙڪ جي جزيري مان زندگي ڏسان ويٺو. لڙڪ جي جزيري مان زندگي ڏسان ويٺو. لڙڪ جي جزيري مان زندگي ڏسان ويٺو. مرڪ جا کٽل کاتا ۽ ڪيترا نه ڀاڙا آهن.